ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلىق يۈز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاي ھۆكۈمىتىنىڭكى شەرقىي تۈركىستاندا، يەنى بۇ كوچا-كويلاردا، دۆلەت ئورگانلىرىدا ۋە باشقا ئاممىۋى سورۇنلاردا بۇ خىتايغا تەۋە بولغان، شۇنداق خىتاينىڭ مەدەنىيىتىنى تىپىك ئەكس ئەتتۈرۈپ بېرىدىغان بۇ ئەجدىھا شەكىللىك بېزەكلەرنى قاپلىغانلىقى، شۇنداقلا ئۇيغۇر خەلقىنىڭ بولسا خىتايلارنىڭكى بۇ ئەجدىھا ئۇسسۇلى ۋە شىر ئۇسسۇلىغا سېلىنىۋاتقانلىقىنى، بىزنىڭ ئۇيغۇر پەرزەنتلىرىمىزنىڭكى مەجبۇرىي ھالدا بۇ خىتاي تىلىدا بىز ئەجدىھا پۇشتى ۋە خۇاڭدى ئەۋلادى دېگەندەك سۆزلەرنى قىلىۋاتقان سىن فىلىملىرى بۇ تور بەتلىرىدە، خەۋەرلەردە تارقىلىۋاتىدۇ. ھەممىمىزگە مەلۇمكى، بۇ خىتاينىڭكى ئوچۇقمۇئوچۇق شەرقىي تۈركىستانلىقلارنى، بۇ ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىۋاتقانلىقى ھەممىمىزگە ناھايىتى ئېنىق. ئەمما بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ ئەجدىھانىڭ بۇ خىتاينىڭكى بۇ مەدەنىيىتىدە، دۇنيا كۆز قارىشىدا قانداق مەنە كېلىدىغانلىقىنى، خىتاينىڭ تارىختىن بۇيان بۇ ئەجدىھا بۇ سىمۋولدىن ھاكىمىيەتنى تۇتۇپ تۇرۇش ئۈچۈن خەلقنى قانداق باشقۇرغانلىقىنى، بولۇپمۇ يات بولغان بىزگە ئوخشاش مىللەتلەرنى كونترول قىلىش ئۈچۈن ياكى ئۇلارنى بويسۇندۇرۇش ئۈچۈن قانداق پايدىلانغانلىقىنى ئەركىن مۇئەللىم تارىخىي پاكىت ۋە ئانالىز قىلىشقا تىرىشىدۇ. شۇنداقلا بۇنىڭغا قوشۇمچە ھالدا خىتايلار بۇ ئەجدىھانى ئۆزىگە سىمۋول ۋە ئۆزىنىڭكى بىر تېۋىنىدىغان ياكى چوقۇنىدىغان بىر ھايۋان قىلىش بىلەن ھازىرقى كۈنىمىزدە ھەم شەرقىي تۈركىستاندا شۇنداقلا چەت ئەلدە قانداق پايدىلىنىۋاتىدۇ دېگەن مەسىلىلەرگە جاۋاب تېپىشقا تىرىشىمىز. مۇئەللىم، ئالدى بىلەن خىتاينىڭ مەقسىتى ناھايىتى ئېنىق. بۇ مەقسەتنى كىرمەيلا، سىزچە ئەجدىھا خىتاينىڭكى مەدەنىيىتىدە، دۇنيا كۆز قارىشىدا تارىختىن بېرى قانداقراق روللارنى ئېلىپ كەلگەن، قانداق مەنىسى بار، قانداق ئالاھىدىلىكى بار؟ بۇ خىتايلار ئۆزىنى مۇشۇ ئەجدىھانىڭكى ئەۋلادلىرى دەپ چۈشەندۈرىدۇ. بۇ يالغۇزلا بىر مەدەنىيەت، كۈلتۈر مەسىلىسى ئەمەس. بەزى بۇ سىياسىي لىدەرلەرمۇ بۇنى دەيدىغان ئەھۋاللارمۇ بار. مىسالغا، بۇرۇن مۇشۇ ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭكى، يەنى ترامپنىڭ خىتاي زىيارىتى بولغان. بۇ زىيارەتتە شى جىنپىڭ ئۇنى مۇشۇ مانچۇر ئىمپېرىيەسى ئۆزىگە بىيات بولغان، ئۆزىگە تەبىئ بولغان بەزى دەۋلەت ۋە يا بۇ جامائەت، جەمئىيەتلەرنى، ھەيئەتلىرىنى قوبۇل قىلىدىغان زالدا ترامپنى قوبۇل قىلدى. يەنى بىر خىل ئۇچۇر بېرىۋاتىدۇ. يەنى ترامپمۇ بىزنىڭكى مۇشۇ بىزگە بىيات بولغان، تەبىئ بولغان دەۋلەتلەردەك، خەلقتەك كۆرسىتىۋاتىمەن دەپ ئۆزىنىڭكى خەلقىگە بۇنى چۈشەندۈرگەن بولدى. تەبىئىي، ئامېرىكا بۇنچىلىكنى ئويلاپ كەتمەيدۇ دەپ ئويلىدىم. شۇ ۋاقتىدا ئۇ شى جىنپىڭ ترامپقا ئوچۇق مۇشۇ بارماقلىرىنى مۇشۇنداق كۆرسىتىپ تۇرۇپ، بىز ئەجدىھانىڭكى ئەۋلادلىرى دېدى. ترامپنىڭكى يۈزىگە قارايدىغان بولساق، بۇنى بەك چۈشىنىپ كەتكىنى يوق، يەنى. چۈنكى بۇ ئەجدىھا ۋە ئەجدىھانىڭكى ئەۋلادلىرى دېگەن ۋاقتىدا خىتاينىڭ، يەنى پۈتۈن خىتاي تارىخىدىكى ھەر دەۋرنى بىرلەشتۈرەلەيدىغان بىر سىمۋول ئەمدى بۇ. ئەگەردە مۇشۇ خىتايلاشمىدىن ئەۋۋەل، يەنى خىتاي دېگەن بىر كىملىك تېخى پەيدا بولماستىن ئەۋۋەلكى، يەنى مىلادتىن ئەۋۋەلكى تارىخلارغا قارايدىغان بولساق، ئەجدىھا بۇ سىمۋول بەك ئېنىق ئەمەس. بارغانسېرى بۇ خىتايلىقنىڭكى ھېلىقى تۇيغۇسى كۈچلەنگەنسېرى، يەنى خۇاشيا دەيدىغان، جۇڭخۇا دەيدىغان، جۇڭگو دەيدىغان ئۇقۇملار كۈچلەنگەنسېرى، ھەممىسىنى بىر ئورتاق ئاتىغا باغلاپ ۋە بۇ ئەجدىھانىڭكى ئەۋلادى دەپ، بولۇپمۇ مۇشۇ 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىغا كەلگەن چاغدا تېخىمۇ كۈچلەندى. ھەتتا مۇشۇ مانچۇر ئىمپېرىيەسىنىڭ ئاخىرلىرىدا ۋە شۇنداقلا بۇ بېيجىڭ ھۆكۈمىتى، يەنى 1900 1912دىن 1927گىچە بولغان بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ دەرسلىك كىتابلىرىدىمۇ بۇ نەرسىلەر يېزىلىشقا باشلىغان. يەنى ئەجدىھا دېگەننى. چۈنكى بىر خىتاي بۇرۇن بىر مىللەت دەپ كۆرۈنمەتتى. خىتاي خەلقى، يەنى جۇڭخۇا دېگەن، خۇاشيا دېگەن خەلق، ئۇ يالغۇزلا قايسى سۇلالە قۇرۇلسا، ئاشۇ سۇلالىنىڭكى خەلقى ئىدى. تاكى جۇمھۇرىيەت قۇرۇلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىر دەۋلەتنىڭ خەلقى ۋە ياكى بىر دەۋلەتنىڭ گراژدانى بولدى. بۇ ئەھۋالمۇ شۇ 20-ئەسىرنىڭ بېشىدا باشلايدۇ بۇ. شۇنىڭغا بۇ 1903تىن 1911غىچە مۇشۇ ھەجدىرھانى سىمۋول قىلىش ۋە پۈتۈن خىتاينىڭكى ئاتا-بوۋىسى خۇاڭدى بولغانلىقىنى، مۇشۇ سېرىق پادىشاھ دېگەننى ناھايىتى روشەن بىر شەكىلدە تىكلەشكە باشلىدى. ئۇ ھەققىدە نۇرغۇن ماقالىلارمۇ يېزىلدى. يېزىلغان ماقالىلار ھەممىسى رىۋايەت مەلۇماتلارغا تاياندۇرۇپ يازغان. يەنى ئىلمىي ئاكادېمىك جەھەتتىن دېگەن چاغدا بۇ مەيلى ھەجدىرھا بولسۇن، مەيلى بۇ خۇاڭدى بولسۇن، بۇلار ھېلىقى ئاكادېمىك جەھەتتە بىر ماناسى يوق يەنى. ئەمما بۇنى كۈلتۈر جەھەتتىن خىتاي مىللىتىنى بىر يەرگە باغلاش ۋە ئۇنى سۇلالىنىڭ خەلقى دېگەن سالاھىيىتىنى بىر ئۇلۇس ياكى بىر جۇمھۇرىيەتنىڭكى گراژدانى ھالىغا ئەكېلىش ئۈچۈن بۇنداق سىمۋوللار كېرەكتى. ۋە خىتاي بۇنى ياخشى ئىشلەتكەن بولدى. بولمىسا بۇ ئەجدىھا يالغۇزلا خىتاي ئەمەس. مىسالغا، بۈگۈن خىتاينىڭ جەنۇب تەرەپتە ياشىغان نۇرغۇن مىللەتلەر بارتى. بىر قىسمى خىتايلاشقان بولسىمۇ، بىر قىسمى ھازىرغىچە تېخى ئازراق بولسىمۇ ئۆزىنىڭ كىملىكىنى قوغداۋاتىدۇ، سۆزدە بولسىمۇ. ئاشۇ مىللەتلەردىمۇ ئەجدىھا بارتى. مىسالغا، ھونلارمۇ مۇشۇ ھەجدىھاغا ئوخشايدىغان ھايۋاننى بىر توتېم قىلىپ تۇتقانلىقىنى قۇرۇلتاي قىلىدىغان ۋاقىتلاردىمۇ لوڭچىڭ دەيدىغان بىر شېھىر، يەنى قانداق شېھىر بىلمەيمىز. ئاشۇنداق لوڭ دېگەن ئەجدىھا دېگەننى كۆرسىتىپ تۇرۇپ قىلغانلارمۇ بار. شۇنىڭغا تۈركىيەنىڭكى ھېلىقى تارىختا قۇرۇلغان 16 چوڭ تۈرك خەلقىنىڭ قۇرغان دەۋلىتىنىڭ سىمۋولىدا ھونلارنىڭكى بايراق سىمۋولى بىر ئەجدىھاغا ئوخشايدىغان، تىمساھقا ئوخشايدىغان بىر ھايۋاننى كۆرسىتىدۇ. باشقا مىللەتلەردىمۇ بار، خىتاي بولمىغان مىللەتلەردە. مىسالغا، بۇ كورېيەدە دەيمىز، ۋيېتنامدا دەيمىز، باشقا بۇ ئاسىيانىڭ دەۋلەتلىرىدىمۇ بۇ ئەجدىھا بار. يەنى ئەجدىھا دېگەن ۋاقتىدا يالغۇزلا بۇ خىتايغا مەخسۇس ئەمەس، ئەمدى تارىخىي جەھەتتىن دەيدىغان بولساق. بۇرۇن بۇ چەت ئەلنىڭكى مۇشۇ غەرب دەۋلەتلەردىمۇ رىۋايەتلىرىدىمۇ ئەجدىھا بار. دراگون دەيدۇ. بۇدا خىتاي مۇشۇ ئەجدىھا يىلى بولدى مانا يىل. بۇرۇن خىتاي ئەمدى دراگون يىلى دېسە ماقۇل دەپ گەپ قىلماتتى. بۇدا ئەمدى خىتاي ئالاھىدە لوڭ يىلى دەپ ئاتايدىغان بولدى. يەنى خىتايچە يېزىلىش، يەنى دراگوننىڭ يېرىگە لوڭ دەپ يېزىشقا باشلىدى. يەنى دېمەككى، لوڭنى تېخىمۇ، ئۇنىڭغا بېقىنىشنى تېخىمۇ قاتتىق بېقىندۇرۇشقا تىرىشىۋاتقاندەك كۆرۈنۈۋاتىدۇ. چۈنكى ئەبەي مەن دېگەندەك، خىتاي خەلقىنى بۇنىڭ بىلەن بىرلەشتۈرەلەيدۇ. ئەمدى شۇنداقلا ئوخشاش خىتاي بولمىغان مىللەتلەرنىمۇ مۇشۇ لوڭ دېگەن سىمۋولنى مەجبۇر تېڭىپ تۇرۇپ، ئۇلارنىمۇ مۇشۇ لوڭغا باغلاپ تۇرۇپ، جۇڭخۇا ئۇلۇسى، جۇڭخۇا نېيشن دېگەننى تېخىمۇ مۇقىملاشتۇرۇشقا تىرىشىپ كېلىۋاتىدۇ ئەمدى. ھەممىمىز مەلۇم بولغاندەك، بۇ ھېلىقى سىمۋول، يەنى ئەجدىھا بىر سىمۋول. يەنى ھازىر ئەركىن مۇئەللىم دەپ ئۆتكەندەك، بىر مىللەتنىڭكى قىممەت قاراشلىرىنى ياكى مىللەتنى مىللەت قىلىپ تۇرىدىغان ئەڭ چوڭ مۇھىم ئالاھىدىلىكلەرنىڭ بىرسى ۋە قىممەت قاراشقا ۋەكىللىك قىلىدىغان بىر ئالاھىدىلىككە ئىگە. مۇشۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، بۇ ئەجدىھانىڭكى مۇنداق قىممەت قاراش نۇقتىسىدىن ياكى قەدرىيەت نۇقتىسىدىن نۇرغۇن بىر ئالاھىدىلىكلەر بار دەپ قاراشقا بولىدىكەن مۇئەللىم. مەسىلەن، بۇ كۈچنىڭكى سىمۋولى. ئۇنىڭدىن كېيىن خىتايلارنىڭ يەنە يامغۇر، بەرىكەتنىڭ سىمۋولىدەك مۇنداق بىر ئالاھىدىلىك بار. يەنە بىرسى ئىمپېراتورلۇق ياكى ئىقتىدار دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ھەممىدىن مۇھىمى ھېلىقى بۇ مۇئەللىم ئۆزگىرىش. يەنى دېمەك شۇ ئەجدىھا بىر قايتىدىن تىرىلىش ياكى نىڭكى بىر سىمۋولى سۈپىتىدە ئانداق بىر مەنىسى باركەن. خىتايلار ھازىر ئەمدى ئىقتىسادىي جەھەتتىن، تېخنىكا جەھەتتىن تەرەققىي قىلغانسېرى ھەم ئۆزىنىڭكى رايوندا، شۇنداقلا دۇنيادا ئازراق بىر نوپۇزغا ئېرىشكەن بولدى. ئەمەلىيەتتە بۇلار مۇشۇ كۈچىنى ئەجدىھاغا باغلاش ئارقىلىق بىز قايتىدىن دۇنيا سەھنىسىگە كېلىپ چىقتۇق، يېڭىدىن تىرىلدۇق دېگەندەك قانداق بىر كۆز قاراشنى ياكى مەنىنى ھەم ئۆزىنىڭ خەلقىگە، خىتاي خەلقىگە، شۇنداقلا دۇنياغا بېرىۋاتقان بولۇشى مۇمكىن. ھازىر سىز دەپ ئۆتكىنىڭىزدەك، شى جىنپىڭ مىڭنى قىلغان بىلەن مەن ئەجدىھانىڭكى پۇشتى دەپ ترامپقا دېگەن بىلەن، ترامپنىڭ كاللىسىدا، زېھنىندە ئۇنداق بىر نەرسە يوق. شۇڭا شى جىنپىڭنىڭ، نېمە، ترامپنىڭ تېڭىرقاپ قالغانلىقى ناھايىتى ئېنىق. خىتايلار مۇشۇ مەنىنى بېرىۋاتىدۇ ئەجدىھاغا. مۇنداق بىر ئالاھىدىلىكى بار دەپ. ھەتتا ئەجدىھانىڭ مۇنداق بىر ئۇزۇن ئۆمۈرگە ۋەكىللىك قىلىدىغان ياكى ئاشۇنداق بىر ئالاھىدىلىكنى ئىپادىلەيدىغان بىر تەرەپتىن خۇسۇسىيىتىمۇ باركەنتۇق. مۇشۇلارنى يىغىنچاقلاپ قىلىپ ئېيتقان ۋاقتىدا، خىتايلار ھازىرقى تەرەققىياتىنى، دۇنيا سەھنىسىدىكى نوپۇزىنى، تەسىر دائىرىسىنى ئەجدىھاغا باغلاپ چۈشەندۈرگەنسېرى ياكى قانچىلىك چۈشەندۈرەلەيدۇ دۇنيا خەلقىگە؟ ياكى دۇنيا خەلقى بۇنى قانچىلىك چۈشىنەلەيدۇ، مۇئەللىم؟ چۈنكى باشقا مىللەتنىڭ كاللىسىدا بۇنداق بىر نەرسە بولمىسا، خىتاي بۇنى چۈشەندۈرۈشتە قىينىلىپ قېلىشى مۇمكىن. ئەسلىدە خىتاينىڭكى ئۆزلىرىمۇ بىراز قىيىن چۈشىنىدۇ دەپ ئويلايمەن. مىسالىغا، خىتايچىدا بىر 叶公好龙 دەيدىغان بىر تەييار سۆز بار ئەمدى. 成语 دەيدىغان. بۇ 叶公 دېگەن بىر ئادەم باركەن، بۇ ئەجدىھانى بەك ياخشى كۆرەرمىش. شۇنىڭغا سالغان ئۆينىڭكى تاملىرىغا، تۈۋرۈكلىرىگە مۇشۇ ئەجدىھانىڭ رەسىمىنى سىزىپ، ئەجدىھانىڭكى شەكلىنى مۇشۇ نېمە، ئويۇپ، يەنى شۇنداق شۇ ئۆي بىر ئەجدىھانىڭ ئۆيىدەك قىلىۋەتكەن گەپتە. ھەم ئۆينىڭ ئىچى، تېشى، ئۈستى، ھەر يەردە مۇشۇ نېمە بار، 龙 دېگەن نەرسە بار. ئەمما ئاسماندىكى 龙 بۇنى بىلىپ قاپتۇ-دە، ئەمدى بۇ مېنى بەك ياخشى كۆرىدىكەن. ئۇنداق بولسا مەن بىر بېرىپ، بىر زىيارەتكە بېرىپ كېلەي دەپ، 龙 ئاسماندىن ئۇچۇپ كەلگەن ۋاقتىدا ئاغزىدىن ئاشۇ نېمە، ئاتەش چىقىۋاتقان، ئۇنىڭدىن كېيىن ئاسماندا گۈلدۈر-مۈلدۈر ئاۋازلار كەلگەن. بۇ 叶公 دېگەن ئادەم ئۇ راست 龙نى كۆرگەندىن كېيىن قورقۇپ كېتىپ، ئۆيىنى تاشلاپ قويۇپ تىكىۋەتكەن گەپ. يەنى دېمەككى، 龙 دېگەن ۋاقتىدا خىتاينىڭ ئۆزلىرىمۇ قانچىلىك چۈشىنىدۇ، ئۇمۇ بىر تالاش-تارتىش مەسىلە. ئەمدى ھەر دۆلەتلەردە مۇنداق بىر سىمۋوللار بار ئەمدى. مۇشۇ ھايۋان بىلەن، دەرەخ بىلەن، ياپراق بىلەن، گۈللەر بىلەن سىمۋول قىلىدىغان ئەھۋال بار. ئەمما خىتاي بۇ 龙نى كۆرسىتىدۇ، چۈنكى كۈچلۈك ئەمدى بۇ. ھەم پالاكەت كەلتۈرەلەيدۇ، ھەمدە بۇ بەختلىكمۇ كەلتۈرەلەيدۇ، تىنچلىقمۇ كەلتۈرەلەيدۇ، باياشاتمۇ كەلتۈرەلەيدۇ. شۇنىڭغا 龙غا ئىبادەت قىلىش لازىم، 龙غا ھېلىقى قۇربان كېسىش لازىم دېگەندەك ئاشۇنداق ئەھۋاللارمۇ بار ئەمدى. پەقەت بۇنى دۇنياغا تونۇتۇش جەھەتتە ئەسلىدە خىتاينىڭكى مۇشۇ 龙نىڭكى كۈچلۈك خاراكتېرىنى دۇنياغا تونۇتۇشقا تىرىشىۋاتىدۇ. يەنى بۇ بىز 龙نىڭ ئەۋلادى بولغاچقا، سىلەر مەندىن قورقۇڭلار دېگەندەك. ئەمدى بۇ خىتاينى ئەمدى قورقۇش ئۈچۈن بەلكى يالغۇزلا 龙 ئەمەس، باشقا جەھەتتىمۇ كۈچلۈك بولۇش لازىم ئەمدى. ئەمدى قورقۇتۇش يالغۇزلا قاراڭلىقتا بىر ئادەمنى قورقۇتقاندەك قورقۇتۇش ئەمەس. يەنى كۈن، ئوچۇق كۈنلەردىمۇ قورقۇتالىشى لازىم، ئەمما سەن تۇرغان يەردە خەق قورقۇشى لازىم. يەنى سەن بېرىپ قورقۇتۇش ئەمەس. شۇنىڭ خىتاي بۇ يەردە پسىخولوگىيە جەھەتتە بىر خاتالىق بار. يەنى مۇشۇ 龙نى دېۋەيلەپ كۆرسىتىپ تۇرۇپ، خەقنى قورقۇتىمەن دەپ. خەق ئۇنىڭغا قورقۇپ كەتمەيدۇ. بولۇپمۇ غەربلىكلەر بۇ كۈلتۈرنىڭ ئادىمى بولمىغاندىكىن، بۇ كۈلتۈرنىڭ ئېڭىمۇ يوق دېگەن گەپ. يەنى چۈشەنچىمۇ يوق. شۇنىڭغا خىتايغا بەك، خىتاينىڭ بۇ قورقۇتۇشىغىمۇ بەك قورقۇپ كەتمەيدۇ. چۈنكى بۇ، بىز ئەگەردە راتسىونال تەپەككۇر قىلىدىغان بولساق، خىتاينىڭكى ھەر جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن، ھەربىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، نوپۇس جەھەتتىن، نوپۇسنىڭكى سۈپەت جەھەتتىن، مەدەنىي سەۋىيە جەھەتتىن نۇرغۇن ساھەلەردە كۈچلەنگەن تەقدىردە، سەن قورقۇتمىساڭمۇ خەق قورقىدۇ سېنىڭ. ئەمما خىتاي، دېمەككى، بەزى ساھەلەردە كامچىلىقلار بولغاچقا ياكى ئىچكى تۇيغۇ جەھەتتىن، يەنى پسىخولوگىيە جەھەتتىن تېخى بىر كامچىلىق بولغاچقا، ئەجدىھا دېگەن بۇ ۋەھشىي بىر ھايۋاننى ھەمدە رىۋايەتتىكى بىر ھايۋاننى ئەچىقىپ قورقۇتۇشقا ۋە شۇنداقلا ئۆزلىرىگە جاسارەت بېرىشقا تىرىشىپ كېلىۋاتىدۇ. مەنچە چوڭ بىر نەتىجە ئېلىشى قىيىن دەپ ئويلايمەن. چەت ئەلدە دەۋاتىسىز مۇئەللىم. ئەمدى بىزنىڭ شەرقىي تۈركىستانغا قايتىپ كەلسەك، بىر ھازىرمۇ بۇرۇن دەپ ئۆتكىنىمدەك، بىزنىڭ ئۇيغۇر پەرزەنتلىرىمىزنى مەجبۇرىي خىتايلارنىڭ كىيىمىنى كىيگۈزۈپ، بىز ئەجدىھانىڭ پۇشتى، خۇاڭدىنىڭكى ئەۋلادى دېگەندەك، مۇشۇ خىتايلارنىڭكى مەدەنىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان گەپ ۋە سۆز ئىبارىلەرنى قىلدۇرۇشقا مەجبۇرلاۋاتقانلىقى ناھايىتى ئېنىق. بۇرۇن، مېنىڭ بىلىشىمچە، بۇرۇن، يەنى نەچچە يىلدىن بۇرۇنقى ئەۋۋەل خىتايلار مەدەنىيەت جەھەتتىن ئاسسىمىلياتسىيە قىلىشقا ناھايىتى زور تىرىشىپتىكەنلەر، ئەمما بۇ گەپلەرنى جىق ئىشلىتىپ كەتمەيدۇ دەپ بىلىمەن. نېمىشقا ھازىر پەيتنىڭ ئۆزىدە بۇ گەپلەرنى ئىشلىتىۋاتىدۇ ياكى مەجبۇرىي بىزنىڭ پەرزەنتلىرىمىزگە دېگۈزۈۋاتىدۇ؟ خىتاي ھاكىمىيىتى، بولۇپمۇ مۇشۇ گومىنداڭ ھاكىمىيىتى ۋە كوڭسەنداڭ ھاكىمىيىتىنىڭكى شەرقىي تۈركىستانغا ئېلىپ بارغان سىياسىتى ناھايىتى دەھشەت. يەنى بىر مىللەتنى يوقىتىمەن دەيدۇ. مىسالغا، مانچۇر ئىمپېرىيەسى بېسىۋالغان ۋاقتىدىمۇ شەرقىي تۈركىستانغا ئۆزىنىڭكى ئۆرپ-ئادىتىگە قاراپ باشقۇرۇش دەيدىغان بىر ئادىتى بار. ئەمما كېيىنكى ۋاقىتلاردا ئەمدى مۇشۇ زوزۇڭتاڭدىن كېيىن، ليۇ جىڭتاڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندا خىتاي مەدەنىيىتىنى تونۇشتۇرۇش بىلەن بىرلىكتە خىتاي، نېمە، شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش سىياسىتىگە مۇشۇ مانچۇر ئىمپېرىيەسى يول بەردى. يالغۇزلا شەرقىي تۈركىستان ئەمەس، ئاشۇ موڭغۇلىستان، ھەتتا ئۆزىنىڭكى يۇرتى بولغان مانچۇرىيەگىمۇ خىتاينىڭ كىرىشى ۋە خىتاي مەدەنىيىتىنىڭ كىرىشىگىمۇ رۇخسەت بەردى. بۇ رۇخسەت بېرىش ئامالسىزلىقتىن بەردى بۇنى. ئەمما شۇنداق تۇرۇقلۇق مانچۇر ئىمپېرىيەسى شەرقىي تۈركىستاننى باشقۇرغان چاغدا شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئۆرپ-ئادەتلىرىگە، ئەنئەنىلىرىگە، دىنىي ئېتىقادلىرىغا بەك جىق چېقىنغان ئەمەس. شۇنىڭغا شەرقىي تۈركىستانلىقلار ئۆزىنىڭ تىلى بىلەن مائارىپ پائالىيەتلەرنى ئېلىپ بارالاتتى. ئۆرپ-ئادەتلەرنى قوغداپ قالالاتتى. يەيدىغان تاماقتىن مۇشۇ كىيىدىغان كىيىمىگىچە، دوپپىدىن مۇشۇ شارپىغىچە، ئەتلەسكىچە ھەممىسىگە بىر توساقلىق قىلمىغان. گومىنداڭمۇ ۋاقتىدىمۇ شەرقىي تۈركىستاننى تولۇق كونترول قىلالمىغان، 1944نىڭكى 9-ئايغىچە، يەنى شېڭ شىسەينى مەركەزگە ئېلىپ كەتكىچە. شۇنىڭغا بۇ 44تىن كېيىن، 45لەردە جاڭ كەيشىكنىڭكى مۇشۇ خىتايدىن باشقا مىللەتلەر ھەممىسى خىتاينىڭكى بىر تەركىبى دەيدىغان بىر كۆز قاراش بارتى. ئاشۇنى بىر سىڭدۈرىمەن دەپ تىرىشىپ باقتى، ئەمما بەك ئۇزۇن داۋام قىلالمىدى. چۈنكى 45-49 ئارىسىدىمۇ شەرقىي تۈركىستاننى باشقۇردى، ئەمما بەك تولۇق باشقۇرالمىدى. چۈنكى شىمال تەرەپ ئۆز ئالدىغا بىر مۇستەقىل بىر سىياسىي ئىگىلىك ھوقۇقىغا ساھىبتى. ئەمما بۇ كوممۇنىست پارتىيە كەلگەندىن كېيىن، بولۇپمۇ 1980دىن كېيىن، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ سىياسىي ھەققىنى دەپسەندە قىلغاندەك، ئىقتىسادىي ھەقلىرىنىمۇ دەپسەندە قىلدى. ئۇنىڭدىن باشقا، بۇ مەدەنىيەتنىڭ، كۈلتۈرنىڭكى تومۇرلىرىغىمۇ تېگىۋاتىدۇ. ئىلىككە كىرىۋاتىدۇ، تومۇرنىڭ ئىچىگە كىرىۋاتىدۇ. يەنى سېنىڭ كىملىكىڭنى بەلگىلەيدىغان پۈتۈن ئىشارەتنىڭ ھەممىسىنى، بەلگىلەشلەرنىڭ ھەممىسىنى يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. مەقسەت سېنى خىتايلاشتۇرۇش. يەنى بۇ نىيىتى يامانلىقىنى بۇ يەردە كۆرسىتىدۇ. مەيلى چېن چۈەنگونىڭكى لاگېر بىلەن ئۇيغۇرلارنى قىيناش بولسۇن، ھازىرقى ما شىڭرۇينىڭكى مەدەنىي يولى بىلەن، يەنى كۈلتۈر يولى بىلەن ئۇيغۇرلارنى، شەرقىي تۈركىستانلىقلارنى ئاسسىمىليا قىلىش. بۇنىڭ مەقسەتلىرى ھەممىسى ئوخشاش، ئەمما ئۇسلۇبلىرى ئوخشىمايدۇ يالغۇزلا. يەنى خىتاينىڭكى نىيىتى، يەنى خىتاي ھاكىمىيىتىنىڭ نىيىتى تامامەن بۇ مىللەتنى يوقىتىش. بۇ سەۋەبتىن ئاشۇ كۇڭزىنىڭ ئەسەرلىرىنى بىزنىڭكى كىچىك بالىلارغا ئوقۇتۇش، يەسلىدىن ئېتىبارەن بۇلارغا خىتايچە ئۆگىتىش، خىتاينىڭكى تارىخىي پەلسەپىلەرنى ئۆگىتىش، تارىخلىرىنى ئۆگىتىش، يەنە شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى مەيلى قازاق، قىرغىز، ئۇيغۇر، تاتار بۇ مىللەتلەرنىڭكى بىر تارىخى بولمىغانلىقىنى، بۇ تارىخ تامامەن خىتاي تارىخى بىلەن بەرابەر ماڭغانلىقىنى ۋە خىتاينىڭكى تارىخ ئېقىشىنىڭ ئىچىدە ياشىغانلىقىنى، خىتاي بولمىسا بۇ مىللەت، يەنى شەرقىي تۈركىستانلىقلار ياشىيالمايدىغانلىقىنى، بۇلارنى سىڭدۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. يەنى شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئەمدى ئاساسەن بۇ ئەدەبىي تىلى ئەمدى ئۇيغۇرچە. چۈنكى يېزىق جەھەتتىن. بۇ يېزىق تىلىنى ھازىر شۇ ئېغىز تىلغا ياكى مەھەللە تىلىغا ئايلاندۇرۇۋاتىدۇ. يەنى ئۇيغۇرلار بىر-بىرسىنى كۆرگەن چاغدا بەلكى ئۇيغۇرچە گەپ قىلار. ئەمما دىنىي كەلىمىلەرنى دېيەلمەيدۇ ئەمدى. سالامۇن ئەلەيكۇم دېيەلمەيدۇ. مۇسۇلمان ئىسىملارنى قويالمايدۇ. بولسا نىخاۋ ۋاخاۋ دەپ بىر-بىرسى بىلەن كۆرۈشسە تېخىمۇ ياخشى بولىدۇ. بۇلارنىڭ دىنىي ئېتىقادى كۈچلۈككەن دەپ بۇ بېسىم ئىشلەتكەندىن كېيىن بۇلارغا ھاراق ئىچىشنى، چوشقا گۆشى يېيىشنى، ئۇ بۇلارنىمۇ زورلاۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ توي قىلدۇرۇش. ھەممىمىز بىلىمىز، بۇ ئاسسىمىلياتسىيە دېگەن ۋاقتىدا بىرىنچى شەرت شۇ توي قىلىش. توي قىلغان چاغدا ئا مىللەتنىڭ تەركىبى ئۆزگىرىدۇ. يالغۇزلا سىياسىي جەھەتتىن باشقۇرۇش، يەنى بۇ زۇلۇم قىلىش ۋە ئىقتىساد جەھەتتىن سۈمۈرۈش بىلەن بىر مىللەتنى بەلكى يوقىتالمايدۇ. ئەمما توي قىلىش بىلەن بۇ مىللەت يوقىلىشقا باشلايدۇ. ئىككىنچىدىن، بۇ مەدەنىيەتنىڭكى ھېلىقى مەدەنىيەت بىلەن سىڭدۈرۈش. خىتاي ھازىر بۇ بىر گەپ بارغۇ، ھېلىقى چېڭجىڭشى دەيدۇ، يەنى چىلاپ تۇرۇپ ئېرىتىش ۋە ياكى چەنرۇشى، يەنى بىر-بىرسىگە ھېلىقى سىڭدۈرۈپ قىلىش. بۇلار ھەممىسى بۇ مۇستەملىكە ھاكىمىيەتنىڭ ياكى مۇستەملىكىچىلىك ئىدىيەسىنىڭكى بۇ كۆرۈنۈشى، يەنى سىياسىي ئىجرائاتنىڭ كۆرۈنۈشى بۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاينىڭكى لوڭ بولسۇن، خىتاينىڭكى شېئىرلىرى بولسۇن، خىتاينىڭكى كىيىم-كېچەكنى كىيدۈرۈپ، سەنزىجىڭنى ئوقۇتقۇزۇپ، بۇلارغا خىتايچە ئۆگىتىپ، بۇلار قىلىش ھەممىسى خىتايلاشتۇرۇش. بۇ ھەرگىزمۇ شەرقىي تۈركىستانلىقلارغا تەڭ باراۋەر بەرگەنلىكىنى، شەرقىي تۈركىستانلىقلارغا ئىنسان ھەقلىرىنى بەرگەنلىكىنى، ھەمدە خىتاي ھاكىمىيىتى پارتىيە دەۋلەت بولغاچقا بېرىدۇ. بەزى ئىنسان ھەقلىرى تۇغۇلۇشتىلا بار-دە، ئەمدى بېرىلمەيدۇ. يەنى تۇغۇلۇشتىلا ساھىب بولىدۇ-دە، ئەمدى غەربنىڭكى ئىنسان ھەقلىرىگە قارىغان چاغدا. ئۇنىڭ ئۈچۈن بېرىدۇ دەۋاتىمەن. يەنى بۇلار، بۇ بېرىدىغىنىمۇ بەرگۈسى يوق شۇ ھازىر. يەنى سېنى تامامەن يوقىتىشنىڭكى بىر كويىغا كىردى. بۇ يالغۇزلا شەرقىي تۈركىستاندا ئەمەس، بۇ تىبەتتە، ئىچكى موڭغۇلىستاندا، يەنى جەنۇبىي موڭغۇلىستاندا ياشاندى. بۇ تارىخ جەھەتتىمۇ تەجرىبىسى بار. يەنى بۇ خەن سۇلالىسىدىمۇ مۇشۇ ھازىرقى گەنسۇ دەيمىز، مۇشۇ موڭغۇلىستان جەنۇب تەرەپتىكى رايوندىكى خەلق دەيمىز، مۇشۇ نېمە، چىڭخەي، نىڭشا دېگەن رايوندىكى خەقلەرنى ئاسسىمىلات قىلىپ خىتايلاشتۇرغان تەجرىبىسى بار. تاڭ سۇلالىسىدىمۇ كۆك تۈركلەرنى كۆپلەپ خىتايلاشتۇرغان ئەھۋال بار. بۇ يۈەن سۇلالىسى ۋاقتىدىمۇ بىر قىسىم موڭغۇللارنىمۇ خىتايلاشتۇرغان ئەھۋال بار. ماۋۇ مانچۇر ۋاقتىدىمۇ بىر قىسىم ئادەملەرنى خىتايلاشتۇرغان ئەھۋال بار. خىتاي نوپۇسىنىڭ بۇنداق كۆپىيىشىنىڭكى سەۋەبنىڭ بىرى ئەمدى، سەۋەبنىڭ بىرى شۇ باشقا مىللەتلەرنى خىتايلاشتۇرۇپ قىلغان. بۇ جەھەتتە تەجرىبىسى بار. شۇنىڭغا شەرقىي بۇ موڭغۇلىستاندىمۇ ئاشۇ خىتاي نوپۇسىنى موڭغۇللارنىڭ نەچچە ھەسسە ئاشۇرۇپ ئەكەلگەندىن كېيىن بۇ كۆچمەنلەرنى، خىتاي كۆچمەنلەرنى، ئۇ يەردىكى موڭغۇللارمۇ ئاز سانلىق مىللەتكە چۈشۈپ قالدى. مانچۇرىيەدە بۇ ئەبەيلا شۇنداق بولۇپ قالدى. يەنى مانچۇر ئىمپېرىيەسىنىڭ قىلغان ئەڭ چوڭ خاتانىڭ بىرسى ئاشۇ. يەنى ئۆزىنىڭ يۇرتىنىمۇ ھېلىقى مانچۇرلارغا مىراس قىلىپ بېرەلمىگەندە ئەمدى. ھازىر ئەمدى نۆۋەت شۇ شەرقىي تۈركىستان ۋە تىبەتكە كېلىۋاتىدۇ. يىغىپ كەلگەن چاغدا ئەمدى خىتاي كوممۇنىست پارتىيىسى بۇرۇنقى بۇ ھاكىمىيەتكە قارىغان چاغدا پەيلى يامان، نىيىتى يامان ۋە بۇ شەرقىي تۈركىستانلىقلارنى يوقىتىش، تامامەن يوقىتىش. بۇ يوقىتىش ھېلىقى بەزى ئادەملەر ماۋۇ فىزىكىي جەھەتتىن يوقىتىش دەپمۇ چۈشىنىدۇ. مەن ئۇنى دېمەيۋاتىمەن. يەنى بىر ئۇيغۇر خىتايدەك تەپەككۇر قىلسا، خىتايدەك گەپ قىلسا، خىتاينىڭكى ماقال تەمسىلىنى ئىشلەتسە، خىتاي كاللىسى بىلەن ياشايىشنى ۋە ياكى ئىپادە قىلىشنى قىلىدىغانلا بولسا، ئۇ كەتتى دېگەن گەپ. يەنى كىملىكىڭ يوقالغاندىكىن سەن ئۇ مىللەتتىن ئەمەسسەن. مەن بۇنى دېمەكچى. ئاندىن پروگراممىمىزنى مۇنداق بىر سوئال بىلەن ئاخىرلاشتۇرساق، ئەمدى بۇ بىزنىڭ ئۇيغۇر پەرزەنتلىرىمىزگە بىز ئەجدىھا پۇشتى ۋە خۇاڭدى ئەۋلادى دېگەن گەپنى مەجبۇرىي قىلغۇزۇۋاتىدۇ دېدۇق. بىز بۇنداق ئەمەسلىكىنى ھەممىمىز بىلىمىز ئەمدى. بىر ئۇيغۇرغا سورىساق، يوق، بىز قەتئىي ئۇنداق ئەمەس دېيەلەيدۇ. بۇنىڭدا قەتئىي گۇمانىمىز يوق. ئەمما بۇنى ھېلىقى بىلىش باشقا، ئەمما ئىلمىي جەھەتتىن بىلىش باشقا بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن سىز پەقەت مۇئەللىم تارىخىي نۇقتىدىن بۇنىڭ ئۇنداق ئەمەسلىكىنى بىر قىسقىچە چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. بىرىنچىدىن، بۇ شەرقىي تۈركىستان تارىخى، ئۇيغۇر تارىخى دېگەندەك، شۇ 40 ۋە 60 توم كىتابلار يېزىلىش لازىم. يەنى بۇ خەلقئارا تارىخ تەتقىقاتىنىڭ ئۆلچىمى بىلەن، مېتودى بىلەن، ئۇسلۇبى بىلەن يېزىلىش لازىم. بولمىسا خەقلەر ئىشىنىپ كەتمەيدۇ. خىتاينىڭ يازغان تارىخىنى خەلقئارا ئىشەنمىگەندەك بولۇپ قالىدۇ. يەنى بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئېڭىنى قوغداپ قېلىش ئۈچۈن بىرىنچىدىن مۇشۇ تارىخقا ئۆتۈش. ئىككىنچىسى تىلنى قوغداپ قالسا قوغداپ قالسۇن. ئەگەردە تىلنى قوغداپ قېلىشتا قىيىن بولۇپ قالسىمۇ، ئەمما ئىدىيە جەھەتتىن ئۆزىنى بىر ئۇيغۇر دەپ كۆرسىمۇ، مىسالغا، خىتاي تىلى بىلەنمۇ كۈرەش قىلالايدۇ. خۇددى بۇ ئەنگلىيەدىكى ئىرلاندىيەلەر بولسۇن، ماۋۇ ئىسكوچلار بولسۇن، شوتلاندىيە بولسۇن، بۇلار ئىنگلىزچە بىلەن كۈرەش قىلالايدۇ. تىلدىن باشقا، مىسالىغا، ئەدەبىيات مۇھىم. ئەدەبىيات ئەمدى بىزنىڭكى كىملىكىمىزنى قوغداپ قالىدىغان، روھىمىزنىمۇ قوغداپ قالىدىغان ئەڭ مۇھىم بىر ئىلىم دەيلى، تەتقىقات جەھەتتىن بۇ ئىلىم بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ بىزنىڭكى ئۆرپ-ئادەتلەر، ئويۇنلار، فولكلور دېگەن نەرسىلەرمۇ قېلىش لازىم. بۇلارنى مۇشۇ سىستېماتىك بىر شەكىلدە تەييار قىلىش لازىم. ئەگەردە بۇلار تەييار بولمىسا، خىتاينىڭكى ئۇ تىرناق ئىچىدە تەربىيەلەشقا كېتىپ قالىدۇ. بىر ئەۋلاد، ئىككى ئەۋلاد، ئۈچىنچى ئەۋلادتىن كېيىنلا بۇ ئۆزگىرىدۇ. نورمالدا بۇ مۇتەخەسسىسلەرنىڭ دېگىنىدەك بىر مىللەتنىڭ ئاسسىمىلە بولۇشى مۇشۇ ئۈچىنچى نەسىلدە ئايان بولىدۇ دەپ. مىسالىغا، ئۆز ۋاقتىدىمۇ مۇشۇ ئالتۇن ئوردىنى قۇرغان موڭغۇللارمۇ يوقاپ كەتكەن. ئىران مەركەزلىك بۇ ئىلخانلى دەۋلىتىنى قۇرغان موڭغۇللارمۇ يوقاپ كەتتى. چاغاتاي دەۋلىتىنى قۇرغان موڭغۇللارمۇ يوقاپ كەتتى. يوقاپ كېتىدۇ. دىققەت قىلساق، ئاشۇ ئۈچىنچى ئەۋلادتىن كېيىنلا باشلىغاندا يوقىلىش. شۇنىڭغا بۇ ئۈچىنچى ئەۋلاد ناھايىتى مۇھىم بىر سىزىق ئەمدى. بۇ بىر مەسىلە. ئىككىنچىسى، خىتاينىڭكى بۇ سىياسىي مەدەنىيىتىندە مۇنداق بىر نەرسە بار. ئۆزىدىن باشقىلىرىنى ھەممىسىنى يات كۆرىدۇ، كەمسىتىدۇ، پەس كۆرىدۇ. ئۇنداقتا سەن مىڭ خىتايدەك بولۇپ كەتسەڭمۇ، مىسالغا، خىتاي ماقال تەمسىللەر بىلەن سۆزلەپ كەتسەڭ، خىتايدىنمۇ ياخشى ماندرىنچە، يەنى پۇتۇڭخۇا سۆزلەپ كەتسەڭمۇ، خىتاي سېنى يات كۆرىدۇ. ھەر دائىم سېنى ئاشۇنداق بىزدىن ئەمەس، سەن باشقىسەن دەيدۇ. بۇ خىل ئەھۋالمۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىر قىسمىنى، ھەممىسىنى ئەمەس-دە، بىر قىسمىنى ئوقتالايدۇ. چۈنكى خىتاي ئۇنى ئۆزى دەپ كۆرمىگەچكە، يات دەپ كۆرگەچكە، مەن باشقا بىر ئادەمكەنمەن دەپچۇ، باشقا بىر مىللەتكەنمەن دەپ چۈشىنىدۇ. ئاشۇ ۋاقتىدا ئەبەقى يېزىلغان نەرسىلەر تەييار بولۇشى لازىم. ئاشۇلارنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنى تېخىمۇ ياخشى تونۇشقا باشلايدۇ. ئۆزىنى تونۇپ، كىملىكىگە ھاكىم بولسا، خىتايچە بىلەن، ئىنگلىزچە بىلەن، قايسى تىلدا بولسىمۇ، يەنە بۇ ئەركىنلىك كۈرەشنى يەنە داۋام قىلالايدۇ. ئۈچىنچىسى، مۇشۇ چەت ئەلدە خېلى ئۇيغۇرلار يىغىلىپ قالدى. چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ قىلىدىغان ئىشى ئەمدى مەملىكەتنىڭ ئىچىدىكى ئادەملەرنىڭ دەيمەن دەپ دېيەلمىگەن، قىلىمەن دەپ قىلالمىغان ئىشىنى قىلىپ بېرىش. مىسالغا، ئۇلار بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان تارىخى، ئۇيغۇر تارىخى، ئۇيغۇر فولكلور تارىخى، ئۇيغۇر ئويۇن تارىخى، ئۇيغۇر قانۇن تارىخى دېگەندەك خىلمۇ خىل ساھەدىكى تارىخنى يازىمەن مەن. شۇ چەت ئەلدىكىلەر بۇنى ئولتۇرۇپ بىر باشتىن يېزىش. ئۇنىڭدىن كېيىن سوتسىيولوگىيە جەھەتتىن نۇرغۇن ئەسەرلەر يېزىلىش لازىم. پسىخولوگىيە جەھەتتىن نۇرغۇن ئەسەرلەر يېزىلىش لازىم. بۇلار يېزىلغان تەقدىردە ئۇنىڭدىن كېيىن بۇ ئىچىدىكى خەلقنى نىسبەتەن بىر قىسمى بولسىمۇ قۇتقۇزالايدىغان بىر ئەھۋال بولىدۇ. شۇنىڭغا چەت ئەلدىكى تەشكىلاتلارنىڭ ۋەزىپىسى يالغۇزلا سىياسىي پائالىيەت قىلىش ئەمەس. يەنى ماۋۇ قولدىن كېتىپ قالسا قانداق قىلىمىز دەيدىغاننى ئويلاپ تۇرۇپ، بۇ 10 يىل، 20 يىل، 50 يىلدىن كېيىن نېمە بولىدىغاننى مۆلچەرلەپ تۇرۇپ، بەزى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، ئەركىن ئاغانىڭ گېپى شۇنداق، بىز داۋاملىق پروگراممىدا مۇنداق بىر مەزمۇننى تەكىتلەۋاتىمىز. يەنى خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاندا ئاسسىمىلياتسىيە سىياسىتى بارلىقىنى دېدۇق ۋە قىلىۋاتقان سىياسەتلىرى، قانداق تاكتىكىلارنى ئىشلىتىۋاتقانلىقىنى، قانداق سىمۋوللۇق بەلگىلەرنى ئىشلىتىۋاتقانلىقىنى داۋاملىق تەكىتلەپ كېلىۋاتىمىز. بۈگۈنكى پروگراممىمىزمۇ مۇشۇ مەقسەتتە قىلىندى. ئەمما خىتاينىڭكى باشقا بىر مەقسىتى بولسا، ئۇيغۇرلارنى خىتايلاشتۇرۇشتىن باشقا، خىتايلارنىڭ نەزىرىدىكى بىر ئۇيغۇر كىملىكى بەرپا قىلىش. بۇ شۇنداق دېگەن گەپ. يەنى ھەرگىز خىتاي بولالمايدۇ. يەنى خىتايلار نەزىرىدىكى ئۇيغۇرلار ھەرگىز خىتاي بولالمايدۇ. ئەمما ئۇلارنىڭ نەزىرىدىكى ئۇيغۇر بەرپا قىلىش. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ھەر زامان ئۇيغۇرلارنى، ئاشۇ بەرپا قىلغان ئۇيغۇرلارنى ئىدىيە جەھەتتىن كونترول قىلالايدىغان پەرقلىق بىر كىملىك ئوتتۇرىغا قويۇش مەسىلىسى بار. بۇنى بىز ماڭقۇرتلاشتۇرۇش دېگەن ئۇقۇم بىلەن ئىزاھلاشقىمۇ، يېڭىدىن ئۇيغۇرلاشتۇرۇش. بۇ بىز، يەنى بىزگە تەۋە بولغان، بىز ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭكى تارىختىن بۇيان ئۆزىمىزنىڭ تىرىشچانلىقى بىلەن ئوتتۇرىغا قويغان تىلىمىز، مەدەنىيىتىمىز، بۇ ئەپسانىلىرىمىز، چۆچەكلىرىمىز، مەسەللىرىمىز، ئەدەبىي ئەسەرلىرىمىز، قىسقىسى بىزنىڭكى بارلىق مەنىۋى ئەسەرلىرىمىز ۋە مەدەنىيىتىمىز بويىچە شەكىللەنگەن ئۇيغۇر كىملىك ئەمەس، خىتايلارنىڭكى ئۆزى بىز ئۈچۈن بەلگىلەپ بەرگەن، سىزىپ بەرگەن ۋە رامكا قىلىپ كۆرسىتىپ بەرگەن ئۇيغۇر كىملىكى بەرپا قىلىش. بۇ بۇنداق دېگەن گەپ، ئەمەلىيەتتە بىز ھېچبىر زامان خىتاينىڭكى مەدەنىيەت ئىچىگە كىرگەندەك قىلساقمۇ، ئەمما خىتايلار بىزنى ھەر زامان بىر ۋاسىتە سۈپىتىدە پايدىلىنىدۇ. ۋاسىتە سۈپىتىدە. پەقەت بىز خىتايغا نىسبەتەن بىر دەرەخ ياكى بىر سىرتتىكى بىر ئۆسۈملۈك ياكى سىرتتىكى ھەر قانداق بىر ھايۋان ئۇلار ئۈچۈن قانداق بىر ۋاسىتە بولغان بولسا، خىتايلارنىڭ نەزىرىدىكى بىر ئۇيغۇر كىملىكىمۇ دەل ئاشۇ ۋاسىتە سۈپىتىدىلا رول ئوينايدىغان، تارىخ سەھنىسىدە ئۇيغۇر ئۇيغۇر بولۇش سۈپىتىچە ئۆزىنى بىر نامايان قىلىدىغان ئەمەس، خىتايلار نېمىنى دېسە، شۇنداق بىر رولنى بەرپا قىلىدىغان، ئاشۇ بىر ئىجتىمائىي رولنى ئادا قىلىش ئارقىلىق خىتايلارنىڭ سىياسىي خىزمەت قىلدۇرىدىغان مۇنداق بىر مىللەت بەرپا قىلىش دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ. ئەركىن مۇئەللىم، سىز بۇنىڭغا قوشۇلىسىز ياكى قانداق قارايسىز؟ خەلقئارادا مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ سىياسەت جەھەتتىن، سوتسىيولوگىيە جەھەتتىن ھېلىقى بىر مىللەتنى يېڭىدىن ھېلىقى كىملىكلەشتۈرمەك. ئەمما بۇنى يېڭىدىن قىلغان چاغدا ئۆزىنىڭكى پىلانلىغان نىشانلىرىغا قاراپ سېنى ئاشۇ ھالغا ئەكېلىش. مىسالغا، ھازىرقى ئۇيغۇرنى يېڭىدىن ئۇيغۇرلاشتۇرۇش دېگەندە قارىساق، ھازىرقى ئۇيغۇرلار يا مۇزىك، يا تانس، يا تاماق، يا كىيىم-كېچەك، مۇشۇنداق نەرسىلەر. يەنى بۇ خۇددى مۇشۇ نۇرغۇن دۆلەتلەردە بەزى مۇشۇنداق سىياسىي، ئىقتىسادىي جەمئىيەتنىڭ مەركىزىدىن چەتكە قېقىلىپ، ھېچنېمە قىلالمىغان بەزى مىللەتلەر بار. بۇ مىللەتلەر چارىسىز بىر شەكىلدە ئەشەدە تىرىشىدۇ. تىرىشقان ۋاقتىدىمۇ ئاۋۇ كۈچلۈك مىللەت ئۇلارغا يېڭى كىملىكنى تاڭىدۇ. ئۇ يېڭى كىملىكنى ئالايلى، ئالساق تېخى ئۆزىمىزنى ئازراق بولسىمۇ قوغدىيالايمىز دەپ چۈشەنگەچكە ئۇلار. شۇنىڭ بىلەن ئۇنىڭ تۇزاققا چۈشىدۇ، چۈشكەنسېرى، چوڭقۇرلاشقانسېرى ئالارغا ئوخشاشلىشىشقا باشلايدۇ. ئەمما مىسالغا باشقا مىللەتلەردە بىر مەندەك بولۇپ كەتسەڭ، مەن ئاندىن كېيىن سېنى ئايرىمايمەن. ئەمما خىتاينىڭ مەدەنىيىتىندە، سىياسىي مەدەنىيىتىندە ئايرىش مەسىلىسى بار. يەنى بۇ ئەھۋال بىر جەھەتتىن، يەنى بۇ ئۇيغۇرلارغا بىر ئۆزىنى قۇتقۇزۇش جەھەتتە بىر پايدىسى بولىدۇ. بۇ موڭغۇللارنى يېڭىدىن موڭغۇللاشتۇرماق، تىبەتلەرنى يېڭىدىن تىبەتلەشتۈرمەك ۋە بۇ خىتاينىڭ جەنۇب تەرەپتىكى نۇرغۇن مىللەتلەر بار، تەيزۇ، مياۋزۇ، شۇيزۇ، بەيزۇ دېگەنلەر. ئۇلارنىمۇ ئاشۇنداق خىتاينىڭ چۈشەنچىسى بىلەن يېڭىدىن مىللەتلەشتۈرىدۇ ئۇلارنى. ئۇلارمۇ يېڭىلەشتۈرگەن، خىتاينىڭ يېڭىلەشتۈرگەن مىللەتنىڭكى كىملىكى بىلەن، قىلىقلىرى بىلەن، مېڭىشى بىلەن، ئولتۇرۇشى بىلەن، چاي ئىچىشى بىلەن ئوخشاشلىشىشقا باشلاۋاتىدۇ. شۇنىڭغا بۇ چوڭ مىللەتلەرنىڭكى، كۈچلۈك مىللەتلەرنىڭكى، يەنى سان جەھەتتىن دەۋاتىمەن، بۇ مىللەتلەرنىڭكى ئاشۇنداق باشقا مىللەتلەرنى يېڭىدىن مىللەتلەشتۈرمىنىڭكى بىر نېمىسى بار، يەنى بىر نىيەتلىرى بولىدۇ. ھەمدە خىتايدا تېخىمۇ بۇ كۈچلۈكرەك بولىدۇ. بۇنىڭغا تاقابىل تۇرۇش، ئەلۋەتتە دېگەندەك نۇرغۇن بىر خىزمەتلەرنى قىلىش لازىم. قانداقلا بولمىسا چەت ئەلدە خىلمۇ خىل ساھەدە ماگىستىر، دوكتورا ئوقۇغان جىق ئادەملەر بار. يەنى نەتىجە چىقمايدىغان ئىشلار بىلەن بەك شۇغۇللانماي، ئاشۇ ئۆزىنىڭ كەسپىدە ئەلۋەتتە دېگەن خىزمەتلەرنى بەرسىمۇ ھەم ساۋاب بولىدۇ، ھەم مىللەتنىڭ قوغدىنىپ قېلىشى جەھەتتىمۇ نۇرغۇن پايدىسى بولىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى شەرقىي تۈركىستاننى ئاسسىمىلياتسىيە قىلىش جەريانىدا ئىشلىتىۋاتقان بۇ ئەجدىھا سىمۋوللۇق بەلگىلىرىنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشىنى ۋە خىتاينىڭكى مەدەنىيەت نۇقتىسىدىن بېرىلىۋاتقان تەبىرىنى ئىزاھلاپ ئۆتۈشكە تىرىشتۇق. شۇنداقلا بىزنىڭكى شەرقىي تۈركىستاندا قالغان چەت ئەلدە نېمىلەرنى قىلىش كېرەكلىكىنىمۇ ئەركىن مۇئەللىم تەپسىلىي بايان قىلىپ ئۆتتى. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.